حبايبنا سمونكم صبوق حليفكم وقتكم تسفا يقبر نلوم دما خمت زتلمده زتفلي علال بس ازي خمتن على خريهم تراي كل خذ حقوس كلته زفتو ممهراني ناي سراح مريح نقولو اب طبب زلو اب غازيطني زلو اب كل عود زلو زمورحنا احواتنا نخليتيهم حيزلكم مصيلخو ممر خالد ابران كمون محمود ابو بكر حوين كله مالتي سلازي ادمينا خبيركم ابز بمصاخم كلتيكم بشمين بشم عمنا تجن كبلبي اذا مزغنكم تنكا ياسين بدعمنا مسجن انا وين بوغني بتعمي زي مسجنك الراي مقعد هانس انا حكوم انا وين نزمدب قدامك كبرنا تسمعني اكت مدب ما صبو كتعن زتن كنقبر تسفاي يغني لي ابستفال الاوان مساهم كلام حدثنا يقولكم جيري تي فيدباك ازيو يبصحكم سلازخونه مدغاما يدلينني نلوم معنت كن حبايبنا بفلاي كاتعذبتي ازي ارست حيزنا يزلنا اب عودي ناي حدا غازيطنيا ويكا تاريخ اماصاصا ناي غازيطنيا اب عدنا زما اخله كمينيرون كمي يالون زبد مسكلته ازيوم بستفالالي عودتات مكرات دخونو اياتاتي حيزلكم مسيلو امو فلوتي محمود ابو بكر انا نسخان نيانا خمنو وتقدامنا مش حكي وشور رقصيو كنو وينا نعو ممر كم اتو خم امر انتي مالتيو غازيطنيا كاب كلا عودتات انتي مالتيو غازيطنيا بوسك ممر ما اتو حبني راي يعني لي غازيطنيነት حدا سفح عامر انديو حجي خا امس ممصا ناي ماس ميديا محبراو مراخبيتا سوشيال ميديا يغفحن تنصرنتو ونقرب يحسسالو ግን እትመሰረታው ክንዛረብሞ ድሓር ኣብቲ እዋናው ክንምለሲና ብሓፈሽኡ ሓደ ጋዜጠኛ ዝበሃል ታይ ኣብ ሓደ ሕብረተሰብ ነፃ ናይ ሰባት ሓሳብ ናይ ምልዋጥን ናይ ናጽነት ናይ ምግላጽ ፍሪደም ኦፍ ስፒች ወዘተ ዝበሃል ኣሎ ከም ቅርጺ ምናልባሽ ከም እተው ኾነና ምስ ፖለቲካውን ስለተኣሳሰር ሰለስተ ዓምድታት መንግስቲ ኣለዋ እተን ፍሉጣት ፈጻሚ ሓጋጊ ፈራዳ ኣካል እዚ ጋዜጠኝነት ሕጂ ወላኳ ማስ ሚዲያ በሐፈሻ ከም ወግዓው ኣካል መንግስቲ ተዘይኮነ እቲ ሕብረተሰብ ከም እንታይ ዝወስዶ ከም ሓደ ራብዓይ ኮይኑ እተን ሰለስተ ከም ሞኒተር ወተቋጻጻርን ኣወሃሃድን ኣማእዛንን ንበሎ ይሰርሓ እዚ ሕጂ ታይ ማለት እዩ ብዛዕባ ጆርናሊዝም ወይ ጋዜጠኝነት ንዛረበሉ በሐፈሻዊ ኢና ማለት እዩ ድሓር ኣብ ፍሉይ እንዳኸድና ኣብ ሃገርና ናብ ካልእ ከምቲ ናምታ ኣብ ሓደ ሃይማኖት ኣብ ቁርኣን ዲ ኣብ መጽሓፍ ቅዱስ እቲ ክግበር ዝግብኦ ንሰምዕ ሕጂ ኩሉ ሰብ የተግብሮ ገሊኡ ኣይተግብሮን ገሊኡ ይጉድሎ ግን ንሕና ጋዜጠኝነት እቲ ክኾነ ዘሎ ብሎጂክ ማለት እዩ ብሕጊ ወይ ከዓ ብታሪኻዊ ኣመዓባብሉ ናበሽቲ ታሪኽ ተመሊስና ቀጻልና ኣትዎ ግዜ ተለና ግን ቀንዲ ዕላማ ናይ ጋዜጠኝነት እንታይ እዩ ኣብ ሓደ ነፃ ሕብረተሰብ እንተዳህሊና ሓቅነት ሓበሬታ ነቲ ህዝቢ ምዝርጋሕ ነቲ ህዝቢ ሓቀኛ ውድዓዊ እዋናዊ ጠቃሚ ትሩ accurate and relevant زي قدسهم ነገር አይተህቦምን ግን እተዘገድሶም ነዚ ንምግባር ከዓላሙ እንታይ እዩ እቲ ሕብረተሰብ ነቲ ዘሎ ኩነታት ናይ ሃገሩን ከባቢኡን ናይ ዓለምን ፈሊጡ መታን በአፍሉጦ በሐበሬታ ኣብ ክንዲ ብስምዒት ወይ ብግምት ወይ ብኻልእ ዝምራሕ ካብ አፍሉጦ ተበጊሱ ንነፍሱን ንሃገሩን ከመሓድር ነቲ ዘመሓድሮ ዘሎ ኣካል ካ ዝበልና ተፈራድዲ ፈጻሚ ሓጋጊ ከም ተቋጻጻራይ ኮይኑ ክጋጎ ከሎ ተጋጊኻ ዝብሎ ጽቡቅ ሰራሕ ከሎ ዘተባባዓሉ ሓደ ሚዲያ ወይ መድረኽ ንበሎ ፎረም ፈጠር ስለዚህ እንታይ ተዓላምኡ ንህዝቢ ወይ ከዓ ነቲ ዜጋ ሓቂ ምግላጽ ይኸውን ጋዜጠኛ ስሩሑ ካልእ ሓቅነትን ርጉጽነትን ይኣምን ንነፍሱ ከዓ ነፃ ኮይኑ ዝተኻለ መጠን ኣብ ሓደ ነፃ ዲና ንዛረብ ዘለና እቲ አይዲያል ተመራጺ ብግብሪ ኣሎ ዲየለ እንድሓር ንካታዓሉ ኮይኑ ካብ ዝኾነ ወገን ከየበለ የተደፍዐ ወላቲ ዘስርሖ ኣካሉን ከይተረፈ እዚ ሕጂ ክሳብ ክንደይ ግብራዊ ይኸውን ንሪኦ ግን እቲ ኸውን ዘሎ ኢና ንዛረብ ዘለና ሓቀኛ ኮይኑ ነፃ ኮይኑ ካብ ዝኾነ ወገናውነት ድዩ ስምዒታውነት ፀቢብነት ወፂኡ ንሓቂ ንኸጋልፅ ዝቆመ ሞያ ኮይኑ ነቲ ዘሎ ኣብ ስራሕ ከዓ ኣካል ነቲ ፓወር ንብሎ ቶም ሰለስተ ኣካላት መራሕቲ ኹኑ ፈረድቲ ኹኑ ወላ ማሕደርቲ ኣባላት ባይቶ ከቃልዕን ከም ሞኒተር ኮይኑ ክቆጻጸርን ማለት እዩ ከም ኣካል ህዝቢ ኮይኑ ነቲ ሓፋሽ ህዝቢ ኸ መድረኽ ፈጥረሉ ኣብቲ ጋዜጣ ዲ ቴሌቪዥን ሬድዮ ገይሩ ብዛዕባ ህሉ ኩነታት ሃገሩ ይገልጽ ከም ዝበልና ከዓ እዋናውን ኣገዳስን
ንህዝቢ ሚዛን ዘለዎ ነገር እፍላ አንጣ መንጣ ቀርብ የብሉን ንሰብ ከዓ ብዝርድኦ ገይሩ ናይ ምምሃር ምስትምሃር ንወገዱ ሕጂ እዚ ተቀዳማይ ሓበሬታ እንተዳ ኮይኑ ከም ካልኣይ ከዓ ሓበሬታ መሃብ በትምህርቲ ኮነን ግን ገለገለ ይምህረካ እግረ መገዱ ብዛዕባ ጣዕና ብዛዕባ ሕጊ ብዛዕባ ገለ ብዛዕባ ገለ ሳልሳይ ከዓ ቁርብ ናይ ምዝንጋዕን ናይ ምዝናይን ከዓ ኣብቲ ጋዜጣ ከም ንሪኦ 10 20 ገጽ ኩሉ ሓበሬታ ይትመልኦ ነኻ መታን ሰብ ከም ዝመዛነቕ ትገብረሉ ኣብ መግቢ በዓይነቱ ነገር ጌርካ ተማዓቅሮ ዛንታት ውስኸሉ ዋዛት ውስኸሉ ካርቱን ናይ ስፖርት ተምጽእ ወዘተ ጌርካ ስለዚ ጋዜጠኝነት ንሕብረተሰብ ሓቀኛ ሓበሬታ ናይ መሃብን ሕብረተሰብ ከዓ ካብቲ ሓቀኛ ሓበሬታ ተመርኪሱ ንነፍሱ ወይ ነተሃገሩን ትካሉ ወይ ከዓ ሕብረተሰቡ ማለት እዩ ብግቡእ ንኸመሓድር ዝሕግዞ እዩ ትመልክዓቱ ኣባጋግስኡ ሚዛናውነቱ ወዘተ ወዘተ ዳሓር ነሪኦ ከመእተው ግን ዝኣክል መስለኒ ይቀነለይ መምህር ኣዚና ኢና ነመስግነካ ሓቢብኻ ንገረኒ ታ ሕቶ ንስያ ምድጋም ከይትኸውን ማለት ብናትካ ከም ኦኬይ بحفشة ممهر خالد كله أقربه صبوا جيرو جريز قلنا له سو بزح زو السخوية بلين تراي تقبلوا زدلي كم توساقي مالتيو تي جورناليزم مالت بروفيشني اوف كورس تقندي صرحو حبريتا مسبسابيو انفورميشن مؤكابيو وين اوبينيون وين مؤكابيو دحريو قدمي نابتي بابليك مبصحو ناي انالايزم ناي مقبار تحتاتنت አለዎ حقنቱ خصاب كندي كم زخري ناي ممرمار حلافنت አለዎ ይሽከሚው تي ጋዜጠኛ ማለት እዩ እንደማ ቲ ማዕከን ዜና ንብሎ ሶ ክሬዲቢሊቲ ዘለዎ ሓበሬታ ናብ ህዝቢ ናብ ፓብሊክ ምብጻሕ ስለዚ ብምንታይ ይእሰር እቲ حسب ولا زي information مكاب مالت ولا police information يكبي ولا زمناي صتاي يكبي information كل اللي زلو حجي ابمنتايو مجمرتا ነገር اتناتكا علامه information تكبلو زلخا علامه نحزبن مبصحيلك تقبلو زلخا معناتي قال ነገር دماني حلافነት انت حتاتነትን زلو መንገድ ክትቀማለካ نحد اكل من شارات وصدلو كوني يقولون نابنت أبوح كفالات ناي حبرتك كلها تغطيركا وين بجلا أكلت دفيك أخذت صرحة تغل أب جورناليزم جيم لك تحكي التبلو دحر ممرمارن دحر مكابل نابه هزبخ تصحو بحلاف النتاود اللو من جدي credibility اللو من جدي نبابليك مبصحي أبزي سراح زي ثلاثة أكلات اللو تقدمي أكل تي سندرز بحال وين تي ماسنجر تسدد أكل تي غازيت أنيا بلو وين تي تي نيوز بيبر تخوينو وين تلفزيون تخوينو زي قدس تخال أي ريسيفر علو تزقبلو أكل تي هزبي وين تبابليك وين تسخا تارجت كيركا حبريتات تبصحلو الدل زلخالو اتصال سايت مسج علو مالتي حبريتات تخيل زلو ازي تي نورمال من قدم معناتي نمال باش دقيمنا رحراي وش خنزارب كلنا دقيمنا خنزارب نخد ازي تي كلاسيكال وين اكاديميكال زبحال سموز خانه اقلال تصاي ابزح جزء لنا يوزب فلاي دحرزناي ناي تكنولوجي ريفولوشن زمصلو غزي ازو كله كم بحدش تغلابيطو معناتي نمنتاي سوشيال ميديا زبحال عبد مصلو غزي وين بسوشيال ميديا زفلت مالتيو نمنتاي زي اكاديميكالي دكونه صاو ايكونن بزحات علو سوشيال ميديا ايكونن زي صراح زي يلوم زبلوم فلاي اب فرنساويان صحفتي كزاربو هلو كل شاب انتاي بلو ميديا الترناتيف بلو وين ناي alternative media يبلو لمنتاي ميديا يكونن سوشيال وين يكونن كنمصو خندحراي اكفيحنا نزاربلو نخول بحصر زبلغن ازي تسرحنا جورناليزم مسكمتي خالد كلو صنحي of course ناتنت نايتي ميديا وين تي فريدوم ناي سبيتش اقداسيو تسرحنا بحقي كم تزل لي نخيل at the same time دما اتحلافنت وين وتحتاتنت زبال وين
معرتي فريدوم نايتي بريس يزغيد مالتي زحات سأله خم دخلنا بالنخل يا قني اللي حبايبنا خلتيهم عزيو مسات بزخونه أقلال سايخم قديسكم لي حاجة أنا كرد إن أنتان تسبب له تجوز كالله نعملت راديو كازيتا تي في نبل إذا جوزي سب كالله تي موياوي ويقعد بروفيشني مالتي حاجة توم مسارح تاعتنا إحنا تسب زبهال جازيتينيا السوس انتاي قبارايو حجيب جاكا تقطع لنا صنعكا حبريتا إلنا لنا حبريتا حجنا أبنت بزو واحد معكني أب حدا جزاوتي بتولهم ده حبريتا أكيد وزمت سألو سب تاي تبهلن ولا مسبهل ناتنا نحرات تحايش كايو بزبع على الكرن قلت وريتكا انتاي اللي حدش عينت بتقرأ وانكو بسهوونكم قلو أبستفال عليه بوتاتات مالتي كن بروفيشن ملكا كن ريق لنا علم لخاوي تي سب نبلو غازيت إنيا نبلو انتاي زمالة يسو بناتكم عيني نقروني السؤال هاي كجمر أنا ويش محمود يا تفضل الجيتايل كمزول كايندي أبتي تكنيكين أتو عينتاتو تاريخهم محبابلو بزحي وزاته نعملت تقلل أبيلنا نمتنكافو ناي صحف تخينو غازيت أن مسحيتن كتبل تخيل أتبو أبيلكا راديو كتبل تخيل تي في تبل ساتلايت نا إنترنت كحجو متيلو كم زخبلو تسانحاو محمود تسرع اللو نعملت الجزيرة ديا ولا CNN ناتا تي في إنترنت اللو بصحفن فيلم تنقسقس كيرات تلفزيون كم اون سوشيال ميديا نولت محبراو ميديا بينو نعللو كم فيسبوك وزته مالتيو فنو زخونه كم تزبلو انت الترناتيف تولو بنالو تግርኛ አማራጺታት ትብሎ ሰባት በፊልም ገይሮም ኣብ ጎልጎል ወጪኦም ገለብ ሰፈራለት ሓበሬታ ይመሓላልፉ እዮም ወይ መንሹር ኣብ ጽርግያታት ሪኦም ተኾኑ ዛዕባ ናይ ኤድስ ዛዕባ ናይ ኣከባቢ ወዘተ ጽሑፍ እንዳዘርግሑ ኩሉም ዝርጋሕ ስለዚ ታሪኻዎም ማጻጽኡ ከይገፍሓና ወላ ገዲፍና ቀደም ኣብ ጥንቲ ኣብ በዓትታት ስእሊ ገይሮም ወይ ኣብ ዘበነ ሮማ ገለ ወጪ ካብ ጎልጎል ኣብ ዕዳጋ ምባል ወይ ዘተ ነይሩ ሕጂ ከዓ ኣብታ ኢትካ ዘላኒ እሽተይ ሞባይል ወይ እሽተይ ኣብኡ ሰዓት እዋናዊ መሪጽካ ትመጽሉ በጽሎ ናቱ መስራሕ ኣሎ ስለዚ ተንዘገድስ አንታይን ሕጂ እንታይ ዓይነታት እቲ ክራይቴሪያ ከም ዝበልና እቲ ሓፈሻዊ ጠቅስና ከተኾና እቲ ጋዜጠኛ ከማልኦ ዘሎ ናቱ ሳይንስ ኣሎ ከም ሞያ ይመሃሮ ይምዕብለሉ ምስ ስነ ጽሑፍ ምስ ቋንቋ ምስ ካልእ ተኣሳሲሩ ኣብ ቲቪን ካልእ እንትኮይኑ ናይ ካሜራ ወዘተ ሓዊስዎ እቲ ፍረ ነገር እቲ ሂውማን ኤሌመንት ከነተኩር ትኾና ግን እንታይ ዝብል ሰብ ዝተኻለ መጠን ነቲ ዜና ከይወስኸን ከይጉደለን ከቅርባ ክእል ኣሎ ሓድሽ እዋናዊ ኣገዳሲ ክኸውን ኣሎ ሶ ኢሉ ናይ ቀደም ዝነበረ ወይ ንሰብ ዘይገድሶ ቀንጠመንጥ ክኸውን የብሉት ሬሌቫንት ታይምሊ ኤንድ ፋክቹዋል ክኸውን ኣሎ ማለት እዋናውን ኣገዳስን ጠቃምን ድሕሪ እንታይ እዩ ነቲ ተዓዛባይ ካብ ዝተኻለ መጠን ኣይተታልል ዝበሃል እዚ ኣክሳብ ክንደ የብሉ ኣብቲ ዳሓር ንሪኦ ብዝተኻለ መጠንካ ትራንስፓረንት ኮንካ ብከመይ ኣገባብኩም ዝመፀት ሓበሬታ መንካባይ ካብ መን መፂኡ እንታይ ተተኻኢሉ ብዝተኻለ መጠን ሕጂ ኣስተስተባሃሉ ትኾኑ ብዛዕባ ሓደ ኩናት ሓደ ኣካል ከም ዝዓወት ተገይረ ኣጥቂዐ ወይ ተጠቂዐ ክብል ከሎ ጥራይ ናቱ ወሲዶም ክዛረቡ ተኮይኖም ኤኮ ወይ ከምዚ ታሃትብሎ ገደልማሚቶም መቃልሕ ይኸውን ግን እንታይ ትብል ከለከለ ከም ዝብል ኣሎ እቲ ካልእ ወገን መባእ ስቱድዮ መጓዓዝቱ ወይ ካልኦት ኢንዲፔንደንት ኣካል ከዓ ከምዚ ይብሉ ኢልካ ብዝተኻለ መጠን ብክልተ ብሰለስተ ጌርካ ተቕርበሉ ተኣንባባይ እውን ናቱ ሚዛን ወስድ ካልእ ከም ዝበልናዮ ኦሪጂናል ኮይንካ ብትሕትና ገለ ነቶም ዝብሉ ዝዝረበሎም ሰባት ይኹን ውድባት ሃገራት ከዓ ትሕትና ወይ ማለት ኣኽብሮት ምርኣይ ከም ሰብ እቲ ጋዜጠኛ ወይ ትካል ብዝተኻለ መጠን ካብ ዓልየት ሃይማኖት ወገን ፆታውነት ናብ ደቂ ኣንስትዮ ገለ ደቂ ተባዕትዮ ክረአ የብሉን ወዘተ ነፃ ኮይኑ ከቕርብ ክኽእል ኣለዎ ከም ዝኣመሰሉ ንፉዓት ውፍያት ኣብ ዓለም ኣብ ተፈላለየ ሃገር ንናይ ሃገሮም ጆርናሊዝም ኣስሚዮም ንኻልእ ዓለም እውን ኣብነታውያን ዝኾኑ ንሓቂ ዝስውኡ ወይ ከዓ ሂወቶም ዝኸፍሉ ኣለዉ ዝኻለ መጠው ንሪኦ ኣለና ኣብ ካልእ ንዛረበሉ ንኾን ክሳብ ሂወቶም ዝቕተሉ በቲ ዘቕርብዎ ምቅላዓት ናብ ኣብ ዓጢላንዲ ኣብ ፔሩ ወይ ገለ ላቲን ኣሜሪካ ነቲ ዘሎ ስርዓት ስለ ዝበድሁ ክሳብ ሂወቶም ዝኸፍሉሉ ንርኢ ኣለና ክሳብ ክንዲ ዝውን መስዋእቲ ከም ዝሓትት ኣብ ናይ ኩናት ዞባ ከይዱ በቲ ኩናት ክህረም ወይ በቶም ገለ ተፃባእቲ ወገናት ክማረኽን ክእሰርን ወይ ክጭወ ከም ዝኽእል ወዘተ እዩ ብካልእ ወገን ከዓ እንታይ እዩ እቲ ዜና ከዓ ኣብ ክንዲ ምሃብ ጥራይ ዝኸውን ናይ ፓብሊክ ፓርቲሲፔሽን ንኣብነት ሌተርስቲ ዘኤዲተር ናብ ጋዜጣ ናብቲ ኣሳናዳ ደብዳቤ ምስዳድ ኣሎ ሎሚ ኣብ ናይ ኢንተርኔት መሳርሕታት ኮሜንት ዝብል ንርኢ ኣብ ቴሌቪዥን ኣብ ሬድዮ ደው ኢልካ
قالي توك شوات على كم تذكرت تعزباي كم تساتف تجبره على التلفزيون تخينون عديمكا وين دازور كبسفر عليه وي جورنال عديمكا هم زي مدرك وزته ناي حزبي تساتفنت استغال متن كتحوسوا لك منات حزبي زملكوتو يسقيلو تعزباي عداغاي طرا يكونن انتايدا اكالي ادخلوا تجبروا نغها ناي حزبي ربحان دليتن نايت زلخاي كوميونيتي كتما وزته تجمر شعوب كمتي صراحه بهاجر درجه بزوبا بعالم نابلكا بخمس درجه ادخلوا زدله حبريتات محلالف كل جزء خان تخرج دولتي غازيتኛ እሱ ጥራይ ዝቦሎ ወይ እሱ ዘቀርቦ በወገኑ እዝን حبريታ አለና ካልኦት ከአ ናምነት ፖለቲካ ዲው ገለዲው ጥዕና ዲው ሞያውያ ናምጪኻ ተዛራርቦ ለመይስኦም ይከሰሉ ስለዚህ እቲ ምጅማር ናይ حبريታ ወላ ፐብሊሽ ነው ወረቀት ተኸይኑ ግን ሬዲዮ ፈነው ኸውን ስእል ኸውን حبريታ ትጅምሮ እምበር እስኻ ዝበልካ ውዱ ከም ዘይኮነ ታይዳ ፕሮሰስ ከም ዝኾነ ካልኦት አካላት መጽኦም ከአ كودهو هم زقولو كرموه كتصاريو هم زقولو حد جزء خوين جيجات خوينون تجاجينا الكاب درجة والكسب دي درجة جازيت أو يتكال مالت حبريتها خزي يكون خون خلوزة تجارك لذي تاخون على خمالتي نتزول لبسلت أن بهاجر درجات التزارب كان يسبوا أبعد هاجر نت مونيتورز بلنا خم رابع أي أكل كوين كانت منجستي تقاطع أول لها نواتش دوجز بلا لهم زحلا وخلوه هنكا زخونة سيكتات تكالة تبل حد يجون أي رينج زولو لو خمسي ويسل بلور مالت فيسكا هرام يكونوا كسب منجستات زنقنا حبريتا سيكتات كوينات زولع وكوينات زهد نجارات يمس سلازي نتحزبي فورم كوينكا ويكا مدرخ كوينكا تقول قلو لزمت أكان قصيتا خن حبريتا خا تقبلها تقود كل جزء خان حلنا خا نحكي نايتي هجرا وربحا نايتي زلخا حبريت سبب كومو دحر حلافنة جبؤنكا دحر نموت أنا خون دلاكا تهوت دلاكا زاربا يخون نسو بينورينا حتى تنت نايت ألمي نايت سنسرشيب وزاتر نحجي بزمون جمرة تبق محمودي تحتو نسا خوينا قل انتاي كتمل اللي يدلي بوزو حسب نعب النت كنا قولوا له مئنتان نتي تعزابينا أو حد نوح قعزو خيلو حد سب معرق وسد مالتي بهاي مانتاوي ناي كريستيان دحر كوينو قشي نبلو بناتنا الشيخ نبلو بريزيدنت تبلو كابيتان تبلو بناي غازيتينيات كاناتو عودي كوينو نوح من قد ماشي زوسدو معرقي انتاي زماله بوزو حساب سلا زي يردو زلو انتاي تشكيو ماشي غازيتينيا زخون السخا كتعمقاو خلخا حبيبي يا استاذ خالد اصديقو غاديصو ديرو بزح نغرات مالتيو تراي مسن وسخابيله زحتوها وين كملس كفتني قداماي ነገር ጋዜጠኛ ንክበሃል ሓደ ሰብ ዘድልዮ ከማልኦ ዝግብኦ ነገር ፍልጠት እዩ ቀዳማይ ናውለጅ እዩ እዚ ናውለጅ ዝበሃል ድማኒ ካበይ ዝመጽእ ዩኒቨርሲቲ ተማሂርካ እትሞያ ክትማሃር ትኽእል ማለት እዩ ትፍልጠት ካብ ትምህርቲ በቲ ኖርማል ትምህርቲ ተማሂርካ ክትምጽኦ ትኽእል وين دما الله دما بزحات ጋዜጠኛታት እቲ ፊልድ ናቶም ኣብ ጆርናሊዝም ዘይተማሃሩ ለው ኦፍ ኮርስ ግን ሪሌትድ ምስ ዝኾነ ትምህርታት ከም ፖለቲካል ሳይንስ ከም ዝተፈላልየ ዓይነት ዓውደ ትምህርቲ ተማሂርካ ክትፈልጦ ትኽእል ካብኡ ንላዕሊ ግን ፍልጠት ዝበሃል ብልክዕ ኣብ ዩኒቨርሲቲ ወይ ኣብ ቤት ትምህርቲ ተማሃሩ ጥራይ ዘይኮነ ኣብቲ ሞያዊ ፍልጠት ኣሎ እቲ ሞያዊ ፍልጠት ዝበሃል ልክዕ ማይቀኒታት ኣለዉ نعم وين دماني كم كرايتيريا له كتمالو زلكا قندي تفلت زبلنا يلو قداماي اتخال ناغير اتمنچلو منچلو كالو كل شاب ريفرنس دي هالوكا سويلكا تراي زمسلكا اندحر تصحف كونكا غوغوي مالتيو كال موياوي بتكنيكالي يكون وي بتي تاشمون اتي موياوي حقتات هالو ناي مويا نايت مويا حقلو نابنت بحانتي غازيطان حدا تسرح كونكا حدا تي نيوز الو وينت انفورميشن زبحال بيجز الو كالت ناي بوينت ناي فيو الو نات كاليتو تبلو تنتنا تبلو تقل انالايز تغبرلو الو استفرالينا ناتو عندتات الو حجي نفس وقفتي زلو بيجز ننات الدماني حقتاتنا وين اشتو حقتات موياو حقتات الو معناتي سلازي زقيده كان نغير الو حدا خاقو حلافنتاو مخانيو منشي متقاس اقداسيو منشي وين حنساب نمال باشتي سخا نعخا ريفرنس زخونه كاسب سمو تقس زي دليلو
بتاشمو تعقبو تخيل بمستر تعقبو تخيل جن مهلاو نتتسرحلو زلخا غازيتا يكون وين تي في شانل وين دما اب حجي اب تقربلو كيزي تقربو حتى تنت على كمالتيو سلازي تسالساي ነገር ድማኒ ሓላፍነት ትሽከም ኢኻ ማለት ሓደ ኢንፎርሜሽን ክትብ ኮለኻ ወይ ሓደ ኒውስ ክትጽሕፍ ኮለኻ በሓላፍነት ኢኻ ትጽሕፎ ትሕተተሉ ድማ ኢኻ እጂ እቲ ተወስዶ ዘለኻ ፍሪደም ንኽትጽሕፍ ወይ እቲ ናይ ሞያዊ እንታሽሙ ስፔስ ትረክቦ ዘለኻ ሶኢካ ብጠገል ትሰርሖ ነገር ኣይኮነን بحلافنت كسر حلكا تحتات الندم ما تصبح نقول تحتته اللي خاص لذي تنقندي إذا أنا يمكن نبدأ نقول أبوش إذا أنت ماجن مالت زخنا سب سلا جازت أني خون زدلي جازت أني خون أي كلمة نمتاي إذا نحر زي ماله أبتي مويا كتسأل وين كسرح أي كلمة مو مالتي سلذي فلت أتكلم بالنقل من جتات تعلو مويا والنت بهالنجار علو حلا في النت كم تيساس خالد زبون نبرته وفاي النت وين علو توفاي النت كنا بالكلنا أبحد انتاش مسريح كا لومي نمال باش ناي سينما كافر قبل بروحات خيد فيلم ريحات تعرف صباح قلنا نمال باش كوينات علو كوينات كتب بهالتغل أجي كسب كندي نتي مويا خا توفاي النت هلكا مالتيو كسب يبوت كهات كفل له قرب النت كله وكالو كل شاب اتي مويا خا بصوعك بوتان جيزيني خا ولا بجيزي ونحجن دحر متينا غازيتنيا خنبل كلنا كم مانم سرحتنيا تقوتيلو سرحتنيا يكونن maybe ساعات كنت ليتي تدوي لك كان من كم تاريخ يقول له خيط رأي وقت بعد تقص لذي 24 hours stand by خا نتي انتشمو نتمو يا خا مالتي معك سلذي بزح قطعتات على ختم مالو زغباك غازيتنيا تكون تقدي قند المسرتاون جنزبلو اتفلطاتيو اتي موياوي فلطت مالتي مالت بحقتات يكون بعين حق يكون وين بعينتي تكنيكال أنا سرارحنا يتصحفان ولا تسون كال عبي قداي متى بزخل تقيدك توهبونا يمسحف عند حرزي بالكا قد كسر راح يتخليني قاعدة أني عم بعض كتسلا يتخليني مالتي يا يغني لي تبغى وهلا مستا زمتا خاين نتبطات فلتات تي زعبي يكوينون عايز رد أنها تي مورال مالتي مورال فلتات يا مورال تي قوتي قالت إني أسيب مورالاوي عند حرذي كوينو ناي بجنزب تعاسي وقال خمسات تمورال سلزة تعلو مالتي نابيكن كيد ممهر أو خلنا خمو صبق سلنا خيد لنا بحفش وينا نعلل لنا نحن قلنا تعودي يعني بالعلي دار أنا يسلم خيد لنا أبعدنا إنا خنوز ذا عودي مالتيو أب تاريخ ما تصان حرينا وخب على بولد مريم جميرو زنبرة بجازيتا جميرو بالحريو أب ميدا ناسنا تابز قبر زنبر قالسي دم صحفاش والشركة مسيحيتات ونيرو دحر ناسنا تون بتيفي بريديو بمسيحيت كسبنا يبحثي جازيتات زنبر الأواني بحفشو نزو كله دمير كا جازيتين تابع إرترا خميخا تريونو ممر خالد ناينوح مالتي right من الباش شفتن زبولو حاو كله تقليلو نديو ناي سنسورشيب الله تي حتى النت كله زلوت جازيتينيا تحتات النت زي يقول له خاب بحق حتى كم زغل هجت سنسورشيب رؤسو زغال ممايا قفي عندي قل كاب نفس ممايا جمير كاب علاقات جبران من قستاولو بسنة مقبار تأساسيرين عبنت ناي بلشونا ناي بورنوغرافي كال هايمانوتاوي ناي صوتاوي نت كله زي مورالاو زخونه سنسيتيفيتين كم تكالاتو خاط من قستي ويتتكال تصرحلو وي أبدنا معرب عالم كأتن عبيت كوربوريشن الزواها سنسورشيب كم زلوا نوعه كله تعزيفك قعزكم زلوا خنجلس نخيل كم زبل كحج أبنا إرتفعنا أتوتخنا نإرتفع فلوتي أبجزيت إليان كم جمرة إزفلت بزح شو يسقمن أبجزي إنجليز كم زنبرة تصحفات ونشعو بجازيت أمريكا عن جمرة إنجليز حاجة خبط زنبرة تاعي تخلق الطباع معبالي وكات حتى نبرة أتليست أن عسرت عام زم حذرت كم حلاف النتاو إنه كم كيرتيكر ينيرو مجزأة زي كونس من محداري نتح كيدان حيلتات وكيليو شو خمس بالكايو ناي أتون دابخون قالوت صحفات ببعينتو تنتفر على سلفتات سلزنا مرة ناتن جازيت أتات نيرون شعوف فري بريس نيرو
ፓርላማ ነይሩ ልክ ሃገርና እቲ ዘበናዊ መንግስቲ ዘማልኦ መሰላትን ሓላፍነታትን ተማልእ ነይራ ስለዚ ሽዑ ጀሚሩ ክበሃል ይኽእል ድሕሪኡ ኣይደንጎየን ምስ ሕዋስ ወይ ከዓ ምልሓቕ ናይ ኤርትራ ኣብ ትሕቲ ናይ ኢትዮጵያ ናይ ሃይለ ስላሴ ኣትያ እቲ ጋዜጣታት ነበረ ተዓፂው ተን ዝነበራ ጋዜጣታት ከዓ ሕብረትን ኣዲስ ዘመን ወዘተ እናበልካ ሬድዮ ይኹን ቴሌቪዥን እኳ ኣብ ኣዲስ ኣበባ ጥራሕ ነይሩ ድሓር ይስመረታ ከምዚ እናበለ በቲ መንግስቲ ሕጂ እንታይ ዝረኣየካ ኣብ ሓደ ስርዓት ጠቕሶ ንኽእል ኣብ ኩሉ ሓደ ስርዓት እቲ ዘሎ ናይ ሜድያ ከም ዝቆፃፀሩ ኣብ ኤርትራውን ቶም ገዛእቲ ይቆፃፀሩ ምንባሮም ኣዝዩ ከዓ ምልካውን ዕፁውን ምንባሩ ሰብ ዝከረኒ ንኣሽቱ ከለና ሕጂ ሓዳስ ኤርትራ ሕብረት እያ ትበሃል ነይራ ብትግርኛ ኣብኡ ፖለቲካ ገለ ክዛረባ ይትኽእል ኢኻ ፕሮፓጋንዳ እያ ትመልእ ናይ ጀብሃዝ ኢዶም ዝሃቡ ዶ ገለ ዘበሉ ናይ ሃይለ ስላሴ ዓመቱ ኣብኣ ኸላ እንታይ ዝበሃላ ዘረባ የለን በዓል ኣዲስ ዘመን ነይረን ሕጂ ቁሉ ንምዝንጋዕ ኢልካ ሓደ ፅሑፋት ገለ ቀርብ ኣብ ኣዲስ ዘመን ኢና ነንብብ ናይ ፅሑፋት ነይሩ ከም ምዝንጋዕ ናይ ጳውሎስ ነኛ ወዘተ ግን ኤርትራውን ከም ሓንቲ ኣካል ወይ ኣውራጃ ናይ ኢትዮጵያ ስለ ትቁፅር ነበረት እቲ ዝነበራ ጋዜጣዊ መሰላትን ዕድላት ኣዝዩ ፀቢብ ምንባሩ ንፈልጥ ሕጂ ማዕሪኡ ዝኣቱ እንታይ እዩ ኣብ ግዜ ገድሊ ኣብ ተጋድሎ ሓርነት ይኹን ኣብ ህዝባዊ ሓይልታት ወላ እኮ በትስሩዕ ጋዜጣት ዘይበልካ መፅሄታት ነይሩ ሬድዮ እንዳሓር ተጀሚሩ ድምፂ ሓፋሽ እዚ ሕጂ በቲ ነቲ ቃልሲ ዘገልግል ኣገባብ ናቱ ሕፅረታት ፀገማት ክልዎ ኽእል ግን ሕጂ ንሕና ኣብቲ ሓፈሻዊ ታሪክ ነተኩር ስለ ዘለና እቲ መድረክ ዝጠልቦ ከም ናይ መቃለሲ ኮይኑ እቲ ሬድዮ ብፍላይ ዝከረኒ ኣዝዩ መሳጥ ዝኾነ ሙዚቃን ካልእን እንዳሓወሰ ዓወታት እናበሰረ ነቲ ተጋዳላ ይኹን ነቲ ህዝቢ ይኹን ፅቡቕ ናይ ብስራት ኣብ ግዜ ዓወት የበስሮ ዝካየድ ግፍዕታት ከዓ የቃልዕ ነቲ ሰራዊት እውን ክሳብ ንዕኡ ከም ጎስጓስ ገይሩ ኢሎም ከም ዝህቡ ሰራዊት ፀላኢ ወዘተ እቲ ግቡእ ተርኡ ፃወት ነይሩ ማለት እዩ ነቲ ህዝቢ እውን ነቲ ውሽጢ ዘሎ ሰራዊት ኣባል ናይ ምንቃሕን ይካየድ ነይሩ ማለት እዩ ብከምዚ ምስ መፃና ሕጂ ናፅነት ምስ ተኣትወ ኣብ 1996 ናይ ፍሪ ፕሬስ ተባሂሉ ኣዋጅ ተገይሩ አንፎርቹኔትሊ ግን ሕማቅ ዕድል ኮይኑ ማኣጋጣሚ ምስቲ ዝነበረ ምንቅስቃስ ምስቲ ባህሪ ናይ ትምልካዊ ስርዓት እተን ዝነበራ ጋዜጣታት ኩለን ንሓፂር ግዜ ዝከረኒ ዓመትን ገለን ዳርጋ 2 ዓመት ኾን ወይ ልዕልዩ ፅቡቕ ዝኾነ ፍሕፉሕ ነይሩ ናቱ ህዝቢ ብታሕጓስ ነተን ዝመፃ ጋዜጣታት ኩልና ንፈልጠን በዓል መቃልሕ ሰቲት ፅጌናይ ዘመን ሚንታና ቀስተ ደበና ወዘተ ዝበሃላ ኣድማስ ህዝቢ ብጣዕሚ ይፈትወኒ ብናፍቆት ይቕበለኒ ነይሩ ኣብ ታሪክ ናይ ኤርትራ ከም ሓንቲ መንእሰይ ሃገር ንመጀመርያ ፍሪ ፕሬስ ክሳብ ክንደይ ንህዝቢ ተስፋን ምዕባለን ከም ዝበልናዮ ሓበሬታ ኣብ ምሃብ መድረክ እቲ ኣብ ሓዳስ ኤርትራ ወይ ካልእ መንግስታዊ ዘይረኽቦ ዕድል እናሃበ ፅቡቕ ነይሩ ምስቲ ዝነበረ ምንቅስቃስ እውን ከም ሓደ መድረክ ተጠቂሞም ቶም ናይ G15 ዝበሃሉ ክሰርሕሉ ክኢሎም ግን ሕማቅ ዕድል ኮይኑ ምስቲ ምድምሳስ ናይ ቶም G15 ምእሳር ንዓኣተን ከዓ ቀዲምካ ንዓን ብምዕፃው ኣባላትን ብምእሳር ኣብ ኤርትራ ሕጂ ተዝነበረት ሓፃር ናይ ሕፅኖት ግዜ ናይ ነፃ ፕረስ ብኣሉታን ፍሽለትን ወይ ከዓ ብትራጀዲ ተዛዚሙ ክሳብ ሕጂ ከም ንፈልጦ እቶም ጋዜጠኛታት ተኣሲሮም ዝሃዮም የብልናን መን ብሂወት ኣሎ መን ብሂወት የለንን ንፈልጦ እዚ ዝመስል ናይ ኤርትራ ሕጂ ድሕሪኡ ዝመፀ ዘሎ ከዓ እንታይ ኣብ ኤርትራ ዝኾነ ሰብ ብወግዕ ዝዛረበሉ ነፃ ፕረስ ከምዘየለ እንተዳ ጋቨርንመንት ኦውንድ ምዃኑ 100% ጋዜጣ ሬድዮ ቴሌቪዥን ወዘተ ኩሉ ብመንግስቲ ዝውነን ነቲ ናይ መንግስቲ ርእይቶን ኣተሓሳስባን ዘቃልሕ ንካልእ ሰብ እውን ዕድል ዘይህብ ክዛረብ ተኮይኑ ተጠንቂቑ ወላቶም ጋዜጠኛታት ከይተረፈ ሰልፍ ብከምዚ መልክዕ እንዲሁ ሰንሰርሽፕ ገይሮም ይኸዱ እዚ ይመስል ኣሎ ምናልባሽ ኣብ ደገ ዘሎ ከዓ ናይቶም ተቃወምቲ ዝበሃሉ ወይ ነፃ ሃብቲ ናይ ውሽጢ እንቁፅፅር ብካልእ ንሪኦ ንኸውን ናቶም መድረክን ምዕባለን ከዓ ፈጢሮም ኣራይ ይቐኒየለይ ራይ ሓቢቢ ማሕሙድ ናባኻ እያ እታ ሕቶ ከም ተረዳእኻ ትጦብላሕታ ናቱ ኣብኡ ዘለካ ናይ ጋዜጠኛት ሞያ ኣብቲ ዝሓለፈ ኣብቲ ናይ ሃገርና ጉዕዞ ከመይ ኢኻ ትሪኦ እስኻ ያ ቴንክ ዩ ብፍላይ መምህር ካልድ ዘቕረቦ ንምንታይ ብዙሕ ኣፍልጦ ኣብቲ ታሪኻዊ ኣመፃፅኣ የብለይን ኣነ ኣብቲ ናይ ኤርትራ ታሽሙን ማ ኣይሰራሕኩም በት ከም ታሽሙ ኢና ንሰምዖ ማለት እዩ ነንብቦ ስለዚ ፅቡቕ ገምጋም ወይ ሓርፋፍ ገምጋም ይብልና ኣስታዝ ካልድ ብጣዕሚ የመስግኖ ጥራይ እታ ናይ መጨረሻ እታ ዝበልካያ
ናይ ሕጽኖት ግዜ ዝበልካ ያብልካ ዕድል ረኺበ ኣብቲ ግዜቲ ኣስመራ ከይደ ነይረ ማለት እዩ 2001 ዓመተ ምህረት ማለት እዩ ተማሃራይ ናይ ዩኒቨርሲቲ ኮለኹ ኣብ ወጻኢ መሃር ነይረት ኣትየ ማለት እዩ ብጣዕሚ ኣነ ስማዓኒ ዝነበረ ብጣዕሚ ጽቡቕ ታሽሙ ነይሩ ስምዒት ነይሩ ንምንታይ ንመጀመርታ ግዜ ኣብዛ ሃገር እዚ እቲ ሃገረይ ትብሎ ፍሪ ዝኾነ ፕሬስ እሞ ከዓ ብዘይ የገድስ ናቱ ቤጋታት ክህልዎ ንቡር እዩ ግን ነፃ ዝኾነ እንታሽም ድምፂ ንኽትሰምዕ ወይ ፍሉይ ድምፂ ክትሰምዕ ካብ ሓንቲ ጋዜጣ ምዃን ወይ ሓደ ድምፂ ምስማዕ ብዙሕ ድምፅታት ምስማዕ እንድዩ ትጥዑም ሕጂ ክነስተማቕሮ ዝጀመርናሉ ግዜ ኣጋጣሚ ኣብኡ ከለኹ እያ ድማ ንዕርፍቲ ከይደ ከለኹ ተዓፅየን ተን ጋዜጣታት ሕጂ ኣነ ዘይርስዖ ኣብቲ ግዜቲ ኣኼባታት ይግበር ነይሩ ናይ መንእሰያት ናይ ተማሃሮ ብፍላይ ኣብ 2001 ካብ ዝተፈላለየ ዩኒቨርሲታት ዝመሃሩ ኤርትራውያን ናይ ዲያስፖራ መፅኦም ነይሮም ብማሕበር መንእሰያት ብፍላይ ሃማመተ ኣኼባታት ይግበር ነይሩ ሓደ ካብቲ ኣኼባታት ከይደ ተኻፊለ ሰሚዐ ኣብኡ ማለት እዩ ሽዑ እንታይ ጀሚር ነይሩ ቅድሚቲ ኣክሽን ምውሳድ ማለት እዩ ዊን ስቴፕ ዝወሰድዎ እዘን ጋዜጣታት እዚአን ኣብ ፖለቲካ ኣትየን ሞያዊ ስራሕ ሰርሓ የለዋን ገለ ሓለፍቲ ኣኼባ ገይሮም ከምኡ ብል ነይሮም ስለዚ ዳርጋ ዝኾነ ኣክሽን ክወስዱ ምዃነን ኣንጻርን ኣነ ይርዳእኒ ነይሩ ሽዑ ኣብ ሓንቲ ካብተን ጋዜጣታት ክፅሕፍ ታሽሙ ዕድል ረኺበ ምፅሓፍኩ ዓርክና ኣሎ ሕጂ እውን ኣብ ስዊስ ዩሱፍ ፖሊሲ ዝበሃል ናይ ትርክታ እትብል ጋዜጣ ወይን ኣናብት ብዓረብ ትበሃል ናታ ታሽሙ ነይሩ ማለት እዩ ዳይሬክተር ነይሩ ሽዑ ፀዊዕኒ ክትፅሕፍ ተደሊኻ ኣባና ዘይትፅሕፍ ከለ ሽዑ ትርክታ ዝነበረት ዘሎ ግዜ ኣነ ዝክር ነተን ሸውዓተ ደን ነይረን ጋዜጣታት ንዕአን እያ ትምልስ ነይራ መልሲ ትህብ ነይራ ማለት ሞር ናብቲ መንግስቲ ዝቐረበት እያ ነይራ ናፅነት ክትህቡ ይትኽእሉን ኢኹም ንስኹም ኣነ ነቐፌታት ተቕሪበስ ክትቕርብሎ ይትኽእሉ ገለ ኢላ ሓቲተዮ ኣብቲ ግዜቲ ኦኬይ ያ ፀሓፍ ኢልኒ ሕጂ ንምንታይ ዝክሮ ዘለኹ ኣብታ ሰዓታት እያ ናይ መጨረሻ ሕታም ዝነበረት እያ ድሕሪ ኣይተሓተመትን እታ ጋዜጣ ምስተን ተዓፀዋ ተዓፅያ ትርክታ እውን ሽዑ እንታይ ኢለ ነይረ ጌጋታት ኣብቲ ፍሪ ኣብተን ናይ ነፃ ፕሬስ ዘለዋ ከም ዘሎ ይረኣየካ ሞያዊ ጌጋታት ማለት ጋዜጣ ተባሂልካ ናይ ኩሉ ክትሰምዕ ክትክእል ኣለካ ንኩሉ ክትእንግድ ክትክእል ኣለካ ዝተፈላለዩ ኣተሓሳስባ ጃጅመንት ድማ ክትገብር የብልካን ብፍላይ ሰብ ኣምፂኻ ክትዛረብ ትኽእል ኤክስፐርት ኣምፂኻ ክትዛረብ ትኽእል ሞር ግን ታሽሙ ክተብል ሕጂ ኣብኡታት ቁሩብ ሃጓፋት ነይሩ እዛ ሃጓፋት እዚ ግን ብምዕፃብ ዘይኮነ ክፍታሕ ዘለዎ ሞር ናፅነት ተዋሂቦም ዞም ጋዜጠኛታት ሞር ድማኒ ናይ ኮርስ ናይ ሞያዊ ኮርስ ክወሃቦም ኣለዎ ዝብል ፅሒፈ ነይረ ሽዑ ኣብቲ ግዜቲ ማለት እዩ ሕጂ እሱ ነይሩ ግን ከም ተጎሲዩ ኩሉ እቲ ፈተነ ዝነበረ ናይ ፍሪ ፕሬስ ናይ ምግባር እንታይ ኤክስፒሪየንስ ዝፈጥሮ ነቲ ምዕቡል ፕሬስ ክንብል ንድሕር ኮና ምስ ግዜ እዩ ዝመፅእ እኩብ ታሽሙ ክህልወካ ከሎ እዩ ተብል ኣብ መጀመርታ ግን ከይጀመሩ ከለዉ ብዓመት እንገለን አንፎርቹኔትሊ ተዓፅዩ ማለት እዩ ዘሕዝን ነገር እዩ ሕጂ ኣብ ኣፍሪቃ ኣብ ዝሓለፈ ግዜ ኣብ ፌደሬሽን ናይ ጆርናሊስትስ ኣብ ኣፍሪካ ተኣኪብና ነርና እታ ሓንቲ ሃገር ኣብ ሙሉእ ኣፍሪቃ ፍሪ ፕሬስ ዘይብላን ሓንቲ ጋዜጣ ጥራይ ዘለዋ ኤርትራ እያ ኣብ መላእ ኣፍሪቃ 54 ሃገራት ናይ ኣፍሪቃ ነፃ እኮ ክንብል ኣይንኽእል እንዳሓን ዋላ ብሕታዊ ንበሎ ብሕታዊ ጋዜጣ ዘይብላ ሃገር የላ ኣብ ኣፍሪቃ ብምሉእ ኣብ ኣሜሪካ ይኮና ንዛረብ ዘለና ኣብ ኤውሮፓ ይኮና ንዛረብ ኣብ ኣፍሪቃ እታ ዝዳሓረት ትበሃል ታሽሙ ማለት እዩ ሕጂ ንሕና ጥራይ አንፎርቹኔትሊ ድሕሪ ተሪፍና ከም ትንሳስ ካለ ዝብሎ ዝነበረ ኣብቲ ኣብ ጀማምራ ናይ ጆርናሊዝም እቲ ዝማዕበለ ዝነበረ ተኸባብናትና ኤርትራ እያ ነይራ ማለት ናይ ብሕቲ ጋዜጣታት ዝነበራ ናይ ኣፍሪቃ ብፍላይ ኣብ ሆርን ኣፍሪካ እውን ኢስት ኣፍሪካ ዝነበረ ሃገር ብዙሕ ኣይትረክብን ኢኻ ካብተን ቀዳሞት ዝነበረሲ ኤርትራ እያ ነይራ ከምቲ ዝበልኩሞ ወላ ብሬድዮ ድማ ሓንቲ ክዝከርክዎ ዓንቲ ወይ ቅድሚ ድምፂ ሓፋሽ ኣብ ግብፂ
ولد أب ولد مريم جمرا ناي راديو ستيشن نيرا دمت إيرترا تبل سيل كسب حجي الله جن unfortunately أب مجرشة سبعات كاب تجرينيان أب أمارينيا تغييرها بمورد ما نبتي نايت منجستاوي تكوينا مالتي حجي لك أهم دي دوتشا بيلي وين voice of أمريكا وين كله نايز عدي بوليسي بأمارينيا تنسبارق ستيشن كوينا نمبر أبت مجمارة كدمي صورة إيرترا إذا ستيشن زي جميرة نيرا مالتي حجي تأخذ بالدليل بتعمي معبود زخني أجمع مرانيرنا كله جن كمتي خدوز جبو بمجمرتان بمجزاتي رح رايد ما بزحجز له سرعة قد سلاي كاله يا كحتو كاله 18 تايم كان انتركا سوري هو تي تاريخاوي أما تصا إخاخ تقلت صنيحة ممرون كوميدي قلنا يتي غازيتينيا مويا أو أبز حلفة قعزوس نيرو دو ياتا عندي غازيتينيا زبحال سب نعم حجي انت يامتيغو ممهر ولا سخزم تخايو ناي غازيتينياتات نصبرق ذرأيو كاب كلتتناتكم تسردقو ولا ذلني ناتي الرأي حفشاوي ثم ناي بحت غازيتاس نتناي غازيتينيا زبل كستايسي انصباريقوم بيوم بهمو مغنياتيم كاب اسر بيت دلو نابنيت مالتي ግን بحفشو تغازيتينيا زبحال زلو افتني عدنا زحلفن كساب حجي زلو سي الله دو تغازيتينيا نمالتي تي أبزاي أفتهم أرمت على تننديا كوامو حدا كابتي تجمروا له الناس أبرس 9 كسب كل تشحن 10 حدا من بارو ترجع 5 عامتيو حدا كسب تشحن حدا مالتي كل تشحن حدا زبلافي كل تشحن حدا زبل هذا أنا 5 عامات 4 عامات أبيلو مقالح سجيناي ستيت زمن أدماس كستدمنا تشوا عيتو وينتانا تبل ولا كو بحتاوي تكون زياده ناي فقراوي محبراوي سلاز نبر بزح بوليتيكاي نبرن تركتها خمس بالكا تقسكا حو محمود ناي منغستي ناي تهمامتي انيرا خب حداس ارتراب زي فله يا تقبر نيرا نتسن زبولو تملش نيرا سلازي كم زخونتاتي نيرو بزعباتهم زبلكا مويا قدمنا او حلافكا اتوما اوزنبورو ولا كو عقم قرب وحدهم تخالت تقداسنتهم توف مبزحتهم تماهر يونيفرسيتي وي أبسنة صحفن عرفت فقر زلهم حيالات سبات بنيرهم نخل سبقة عدل هبو سلازنا بورو مستوزنا بوروم حسرتن ناي جنزب وخل ناي نوات ناي كالق تعاس أصيفهم حيال زخنة لتأنفت بتعم تبوق جميرهم ونيرهم تسفى زهبون نيرو زبون نتنجازيت أثاتي سرع على النير ولا تبوليتيكا ملكأتي حازي ناي G15 كيما تسخلون تسوى هنا حيال أبركتو نيرون تنزلوا زلنا أما لي أنا أختبل تحسرتاتنا بقمتاتي خمالتي ودلت كله خلي جن تمنفسن دليتن تبغصن ميرو حق إني أسلز حذا خات منقسم عو زي دليل بأنت أروح عبد منقستاو خالك أتسلف سنسر شبالو زخون نقدر كنترول تسلز نبره كدمي وخم أنيرو بحريقون كتشيلو لمالتي بتزام هذا خمس بولو أب أفريقيا زلوا تماكرون عملت أنا بقراد وأفريقيا تقوميت أنيره كابتز حيلي نايدو أفريقيا فري بريس معناته كابت أبارتايد زورسو تكلاو خوينو تحر نايتهم تقلبتي ديمقراطي مستحوسو هذا قرب فنونة الرأنيرو جن معبول زخونة غازيتهم راديوهم تلفزيونهم وزته حيال زخونة السرارحة نتمنقستي نقنق زبل كساب نت بريسيدنت خيترفه انت رأيك كاتم 3 أكالات نسعى فرداون حقاقن أكال سلزلو فري بريس كأ زكالو متن نتي حزب نبلو زلنا حلاو ناي مخان نتي منغستي ناي منقاف صبوق بحر اللوم حجي دوب افريقيا كابتن بناتي تعزبتي افريقيا كابتن صبوق تسفا زلون افري بريس هون اب ديمقراسي زخدت هاجريا قال صدمات كل واخل ازنيرو قالوتون كم بعل كينيا هلوا غبصون تي مقصصال كريدبل نمبر اب معباله ناي سنه صحفن صفحتن تنتانن حيلهم استباهله حجي اب ارترا طراحيو تي فري بريس زي النصابت ولا بحتاوي لنا تقصناهم استباهله حو ابراهيم محمود بولو بتتصقم حجي تاخل شاب اب عالم ناس بريس يلن سلازي قال زبحال لكعيو 100% يلن ግን አለዋት እንትካላ ዝህቦ ሰብ 80% 97 حكم تخونتاتو اتليست ነፃውን አሎ እቲ መንግስት ኮነ ኢሉ ዘዳልዎ መንግስታዊ ዝኾነ ነትናቱ ፖሊስ ዘንጸባረቕ አሎ ነፃ ዝኾነ ከዓ ወይ ከዓ ብሕታዊ ኮይኑ استقال متن نتي ناي حزبي مسمر وكيلو زنقاساقس الله قال مس دحري قصال نري نخون نتا هغراو ربح ممصاون
ናይ ፕሮፓጋንዳ ወይ ናይ ወገን ናይ መሓዛሉ ግን እቲ ዝዛረብ ዘሎ ሕጂ ነፃ ጋዜጣ ብሕታዊ ኣዋንነት ጥራይ ዘይኮነ ኣብ መስመሩ ከዓ ነፃ ምዃኑ እዩ ብከምዚ ክንገልፆ ንኽእል ኣመን ይቀኒየለይ መምህር راحل